السلام علیکم مستونگا سنگتا کنتا لے جوڑو رو ٹھیک ٹاک طبیعت تاک سیٹ دا کلات والا کہہ رہے استاد گل حسن ٹھوکتی سسور دا کہہ رہے مستونگی تا چھوتا عملے کلات نہ کنڈا اور کہہ رہے صرف اور صرف خیرو نہ کنڈا امر سنگتا تیار ہو رہے تیار ہو تیار ہو با بالکل خیرو جا زنا پلگا مار اس خیراتی او خیرو بڑو تاک نانو تو کے بیچے گاڑ ڈرا دیر خیرو خطر اچھو چھوڑا کنو تو کہ بیشا پڑا گونجے کلی چھے وہ خیرو اف ڈگی الکورے کلتا تارا دولو کسو وہ خیرو رچے سے زکا ملکو نینے روڈا پیشتا ماس ضروری والا بس خلق نے وہ خیرو دا دندانگ دا خزنگیو سو منا پیتو ناشتا کیسے وہ خیرو بھائی نا بلو تاک ناندو نلکو دوں کی کورنگا دوری جر را کلے رہا وہ خیرو خیرات تا دیائنات کیشنا چوتا را پا چونات تو تولیب بوتے ہیں راس خیرات سے الکور نے وہ خیرو چوٹ نہ بیان اس تسس کڑی تا نیا مانس وہ خیرو ٹھوک نہ نہ جوگی نہ ٹھوکری امبارے وہ خیرو بابس نہ وٹلو کا فوڈ امبارے وہ خیرو با مسنا کتی نہ میں خام بارے وہ خیرو وٹا سے کہ ناس پورٹ مل لیتا انہیں پنڈو اتنا گندا تو تیرا صاف وہ خیرو پسکونش کی شروع کر چلا وانا گوکس لی چوکس خیرو کس کو ناشی کی شروع کا اس غزبہ کس گفتڈ کلنگ اس وہ خیرو روڈا پیشنو ماں سیکل اس ٹھانگ آتی نا خلق وہ خیرو بولو اسے اس بخی نامار گڑی اس خلق وہ خیرو بخی رسان انگان چینچ ریخا سے وہ خیرو سو منا وقتی تیار کرتے شیشہ ٹوراستے پیدان مت کو نگا بانگو تے ہم بات وہ خیرو تیزس خسر تال سلام تی سرنے پی کرے سر کرتا یا نا وہ خیرو باز ملدہ سنگت آتے کی تیزس خسر